اسكي ولا عينا اسكي عايزنا نسخ كوريا مزابالي كمريا ذيك عملتي قريت اكو يا فاين عينا مي قريت ايك ان صح تكيت سيله حز دويله شنو لايك اكل كنت نطبخ مالتي قوم انت جيركي لاي اكل كنت نطبخ مالتي انا قركده واما تكليلين كان تفوتي كل جزء انا بحث قينا دو انا قركي لا اخو نون كان بيد الفدش هو لا اخي خاطرتنا حتى ما عرفتن حد دقيقه كان بيد الفدش እሱ ስለዝኾነ ንከይና ሕዶ ሰላም ናይ ቻናሌ ተኸታተልቲ ሃሚናኹም ድሕነትኩም ኣነ ሰላም ኣምላኽ ይመስገን በብድናኹም ሰላምኩም ብዙሕ ትርፍ ይበለለይና በልኩም እምባርኻስን ቻናሌ ሓደሽቲ ልኾንኩም ሰብስክራይብ ብምግባር ቤተሰብ ኩኑ ማለት ኮራተይ ቤተሰብ ድማ ልሙድ ላይክ ሼር ሃናፅ ዝኾነ ኮሜንትኩም ርኢትኩም أو كومنت إنك تعمدوا دما بتحدث هاي ديا مالتي سلت كورلي متبع دما كولبي يغني لينا ولهم هم يقولكم هم يمشكم أنا سلام أملاقي مسكن برقامي ببدناهم سلامكم بزح ترفيه للي ناولهم لما عندما برقامي ما زانوهم مالتي بزن بلزات بأليكسنا للي ما زانوهم مالتي كوراتي يوم نالو ما عند فلي لبلو أدون عليكس مالتيو برانك جورو منهونا بطعم قرم لبل قالات دس لولا سبيت مالتي لبام مستوالد ولا تمخرن نامس كيد نوقي حل في مالتي بزقات عمنا نا للي تاع أو أفتناتهم فيديو سمعهم وتخون لا تخليهم للي تاع لتن ودخسي بطعم تغيروا نمشي يمثلو ناسته يمثلو ناس خرق يمثلو لفيديو تبرانك مالتي كوراتينا بمجمرات ولادت بودن يو عمل ودن سلالفلتا مالتي أليكس همزي قبري أليكسي نا أليكس بحري بعلي فولتي هم يملع خوي فلتي يعني مالتينا أنا تأمنا موكرة مالتي يو همزلا قبر ناستي لا مسألة مشينا مسألة ناس خرا متجرشة وعني أولادن مالتي وقتها ياخدوا لغللو بالي إذا سناءتو بهاري تايقوني إنما مجمّرة اسكي بسنة سرعات أنا اللي يدولو لكن بقولنا نتصاري ينولن مالتي بزقات عمي لبا مستوعلت مخانا بمنتاي فالتخطتو النسي مالت خالو ولادة تتخون له دولو بقى دنقت دولو كتصعرف منامن قلق لشكل ولاد نقل أنا خزي دولة لي يعني لين مالتي ممكن دولة لمن انت هم تقبر قلق دولة يصبغ يخونينا أسفلنا جنها نقرات تصارنا تراقاق عيس خون تراقاق أخي أنا جماد إنه نقرات صاري بسنة سرعات ناس تخاخلينا تشكلية بالخي يعني لنا مالتي بزقات من أول الدون أي دول خي مثلا من تين أول تدولي حسوا أبدا مالتي كناتنا أول داتا دولا أنا تولد دقيق أيام مثلا لخلو قالتات إن أنا أول دخل من تاي الدول أنا سي ولا تخد أولنا مالتي أنا سي ولا تخد تدالو إن دخل أنا كأو فيلير إكد أولنا مالتي بزقات عمي لبام مستوعلت همنا يلي الولد لبام همادت حالي حمات نخلنا همنا مالتي بونت بطعمي أنا بطعمي نقيا مالتينا بزقات عمي كيد نقوى أي حال في مالتي مكنياتهم حدا بودا بطعم تتأمامن خلعايا وبعلا سللاوات حتى كل نقر سلتفلطو وديهم زي قبري وقاوللا تقورونتي مكنياتهم كوش تالا ترطرق خنخل وش طلعت ولا ترطرق خنخلي جنسي إدلي محاولة لا إدلي محاولة يوقات قوليا أمونقولنا طعمي قرطع ولا تكام مخانا المتان يوقات مالت طعم قابلنا هميد مصلكم سي ولا بوشتن لس تايخون تغير ركون قلا بوشتن خونة تتعرح رنك خونة نقل مالت خبيديو نات سويت سوا همز قاورو تايدو قلا تيخون سوا بسرو همز قاورو بسرعة أيوعلي بسرو همز قبر يكون بسرو تقاق هاي تناقر لخني حق خداخي قلا مالتينا
ማለት በቃ ናይ ውላድን ገበና እውን ንምውፃእ እንትን ኣይበላይ ሽፍን ነገር ለቦ ነው ማለት እዩ ብሓቂ ያው ከቢድ እዩ ናይ ውላድካ ሓዳር ንከይፈርስ እውን ብዙሕ ምፅዓር ገለ ብዙሕ ፃዕሪ ገብርለዋ ማለት እዩ ምክንያቱም ክፍተት ከይፍጠር ናሸፋፈና ብዙ ማለት እዩ እና ልባሜን ብዛጋጣሚ ብጣዕሚ ትንቀየና ቃላተን ኩሉ ምቃሩ ምኽረን ምናምን ብጣዕሚ ደስ ዝብለካ ማለት እዩ ኩራተይ ያው ወላዲ ሃምዚ ክኾን ነዎ ማለት እዩ ወላዲ ሃምዚ ክኾን ተሎ ብጣዕሚ ደስ ዝብለካ ብእውነት ኣነ ከየድነቕኽዎን ኣይሓልፍ ብዛጋጣሚ ማለት ሲ ቀስም እናተረጋግዕና ለእኸለ ደውል ኩሉ ዳግም ደውል ኩሉ ጠይቕዩ ታይልኪ እቲ በቃ እቲ ለሕልፎ እቲ ልጥይቆ ጥያቄ ሲ ብጣዕሚ በሳል ጥያቄ በእውነት በቃ ክብለኩም ልባም ምዃንን ማለት እዩ ጠራራ ዘይብል ህድእ ማለን ኩለይስ ብጣዕሚ ደስ ዝብለካ ማለት እዩ ካብ መጠን ንላዕልና ኣነ ከየድነቕኽዎን ኣይሓልፍ ብዛጋጣሚ ዕድመይ ጥዕና ይሃበን ማለት እዩ በእውነት ልባም ኣደ ልባም ሓማት እውን ማለት እዩ እና ብዛጋጣሚ ያው ሓማት ይኹን ወላዲ ይኹን ናይ ውላዱ ሓዳር ለእርም ናይ ውላዱ ሓዳር ልስብስብ ብዙሕ እንሆ ብዛጋጣሚ ግን እንተለማ ናይ ውላዱ ሓዳር ናይ በቃ ልምብልሻይ ልፅዕር እውን እንሆ ማለት እዩ ሓቂ ልምንጋር ማለት እዩ ወላዲ ኮይኑ ሃምዚ ዝገብር እንሆ ገለገለ ንብል ንህሊ እየና ግን ብዙሕ ነው ናይ ውላዱ ሓዳር ለይደሊ መዓት እንሆ ማለት እቲ ውላዱ ብኡ ልጥወር ብኡ ልከኣል እሱ ልኽእሎ እንድሕነብሩ ድሓር ናይ ባዕሉ ሂወት ምስ ጀመረስ በቃ ዝኾነ ናይ ቀኒ መንፈስ ዝሓድር ወላዲ ለአንሁ ሓቂ ልምንጋር በቃ ኣብ ኖርማል ሂወት ኣነ ስለልፈልጦ ማለት እዩ እና ኩሉ ወላዲ ያው ሓደ ይኮነ ግን ሓደ ሕማቕ ወላዲ ለአንሁ ብቻ እና ያው ነዊሕ ዕድመ ጥዕናይ ንዴታትና ክብል ይምነ ማለት እዩ ካብዘን ኣደዋና ታይ ትምህርኩም በእውነት ኣነሲ ብዙሕ ነገር እየ ትምህረ ማለት እዩ ረጋዕታ ልብምነት ኣነጋግራ ኣወዳድቃ ቃላት ብዙሕ ነገር ማለት እዩ እና በእውነት ብጣዕሚ ደስ ዝብለናን ብጣዕሚ ተሓጉሳነ ማለት እዩ ትልሃቦ ቃል ይኹን ኣነጋግራሲ ብጣዕሚ እፈትዮ ካብ መጠን ንላዕሊ ማለት እዩ ኩራተይ እስኹም ድማ ያው እሳቶም ድማ ፍቕሮም የብዝሐሎም ብድጋሚ ኩሉ ግዜ ከመይ እልብል ማለት እዩ ኣነና ኩራተይ እስኹም ከ እንታይ ትብልዎን ብሃመይ ትገልፅዎን ንዘን ወላዲትና ማለት እዩ ብሃመይ ትገልፃን ኣነ ቃላት የብለይ ማለት እዩ ልልዮ እውን ማለት እዩ ዕድለኛ ከምዚ ዓይነት ሓማት ስለድናትክ ዕድለኛ በእውነት ብሓቂ እና ኩልና ሃምና ልሊ ዝበለት ርሕርሕቲ ልባም ዝኾነት ሓማት ይሃበና እየ ልደሊ ማለት እዩ ኩራተይ እና ብቐፃሊ ቪድዮ እስካብ ንራኸብ ማለት እዩ ብዝክሳናተኩም ሰሰናይ ነውልኩ እና ላይክ ሰብስክራይብ ግበሩ ማለት እዩ ኩራተይ ቻው